la divisibilité. يعني ايه كلمة divisibility او يعني ايه divisibility؟ يعني النمبر ده انا اقدر اعمل له ديفيزيون بده من غير ريست ولا؟ يعني ايه؟ يعني مثلا لو خدنا نمبر زي 35 divisé par 7 égale combien؟ égale 5 car 7 fois 5 égale 35. طيب في نفس الوقت لو انا عملت 35 كده divisé par 6 ما اقدرش اعمل 35 divisé par 6، مفيش حاجه فيها 6 تديني 35. ففي الحاله دي بقول انه 35 divisé par 6 égale 5 عشان 5 fois 6 égale 35 et reste 5. ال5 دول انا مش هعرف اقسمهم. زي مثلا لو انا معايا كيس فيه بونبون وعايزه اوزع البونبون اللي فيه على عدد من الولاد، يعني مثلا انا معايا 20 بونبون وفي 25 باردون، معايا 25 بونبون وفي 15 جارسون موجودين. طيب 15 و20 لو انا وزعت ال20 على 15 هدي كل واحده واحده، يبقى انا خدت من الباكي بتاعي 15. والسنك اللي فاضلين مش هعرف اقسمهم ازاي؟ ادي كل 2 واحده؟ ما ينفعش. طيب يبقى في الحاله اللي فوق دي اللي هي 35 divisé par 7 égale 5 بقول ان النمبر ده est divisible. يعني 35 est divisible par 7. في الحالة التانية دي بقول انه 35 n'est pas divisible par 5. ليه؟ عشان اللي فوق ده الديفيزيون بتاعته sans reste، اللي تحت عندي reste اللي هو مين؟ اللي هو السين. يبقى النمبر est divisible par l'autre si la division est sans reste. لو الديفيزيون بتاعتي طلع ما فيهاش رست يبقى ده ديفيزيبل، لو طلع فيها رست يبقى ده مش ديفيزيبل. طيب رمارك مهمة جدا. ايه هي الرمارك دي؟ tous les multiples des nombres sont divisibles par ce nombre. يعني ايه؟ يعني les multiples de 2 sont divisibles par 2. les multiples de 3 sont divisibles par 3. طب le multiple commun de deux nombres sont divisibles par ces deux nombres. يعني مثلا لو انا عندي multiple 2 fois 3 égale 6. Et 6 dit multiple commun pour 2 et 3 يبقى هي divisible par 2 et 3. 7 fois 9 égale 63. Et 63 dit هي multiple 7 و 9 يبقى 63 divisible par 7 et par 9. 25 fois 4 égale 100. Et 100 dit هي multiple 25 وال 4 يبقى 100 est divisible par 25 et par 4. يبقى tous les multiples d'un nombre sont divisibles par ce nombre ou tous les multiples communs de deux nombres sont divisibles par ces deux nombres. طيب أنا إزاي أقدر أعرف النمبر ده divisible par 2 par 3 par 5 par 10 par 15؟ إزاي أقدر أعرف؟ مثلا الدو، احنا قلنا انه لسه حالا les multiples d'un nombre sont divisibles par ce nombre. طب les multiples de 2 مالهم؟ يعني اعرف منين ان ده multiple de 2؟ les multiples de 2 sont des nombres pairs.
يبقى كل النمبر بير sont divisibles par 2. يبقى بالنسبة لل2 les nombres pairs sont divisibles par 2. Pardon. Les nombres pairs sont divisibles par 2. أي نمبر بير في الدنيا هو divisible par 2. طيب السنك، احنا قلنا المultiple de 5 مالهم؟ قلنا tous les multiples de 5 sont des nombres qui ont le chiffre des unités 0 ou 5. يبقى tous les nombres qui ont unité 0 ou 5 sont des multiples de 5. يبقى sont divisibles par 5. طيب و10 قلنا tous les multiples de 10 ont le chiffre des unités 0. يبقى أي nombre عنده unité 0 يبقى divisible par 10. واحنا قلنا إنه المultiple de 2, 5 et 10 ont le chiffre des unités 0. يبقى أي nombre chiffre l'unité بتاعه أي nombre chiffre l'unité بتاعه 0 est divisible par 2, 5 et 10. طيب ال3 بقى أعرف منين إن النمبر ده divisible par 3 ولا لأ؟ ولا بير ولا امبير ولا آخر شيفر لل3 ولا 6 ولا الكلام ده. أمال إيه؟ هجيب الصم بتاع الشيفر دو سو نمبر. يعني مثلا لو أنا عندي 312 النمبر ده divisible par 3 ولا لأ؟ هعمل إيه؟ اخد النمبر بتاعي واعمل الشيفر بتوعه بلس بعض. يعني اعمل 3 بلس 1 بلس 2. 3 بلس 1 4 و 2 6. طيب ال 6 دي اقدر اعمل لها ديفيزي بار 3. يعني 6 ديفيزي بار 3 ايجال 2. يبقى انا عملت ديفيزيون ما عنديش ريست. يبقى لو الريزولتا دي ديفيزيبل بار 3 يبقى النمبر ده ديفيزيبل بار 3. نشوف مثلا اكزامبل تاني. لو انا عندي 1049 هاخد النمبر بتاعي اجيب الصم بتاع الشيفر بتاعه 1 0 4 9. طيب 1 بلس 0 1 بلس 4 5 بلس 9 5 بلس 9 14. ال 14 دي اقدر اعمل لها ديفيزي بار 3 سون ريست؟ لا ما اقدرش. يبقى النمبر ده مش ديفيزيبل بار 3. يبقى عشان اعرف النمبر ديفيزيبل بار 3 ولا لا لازم اعمل الشيفر بتوعه بلس بعض. لو طلع الصم ديفيزيبل بار 3 يبقى النمبر ديفيزيبل بار 3. لو الصم مش ديفيزيبل بار 3 يبقى النمبر مش ديفيزيبل بار 3. طيب احنا قلنا انه 0 هو ملتيبل كومان لطول نمبر. طب هل في ديفيزور كومان لطول نمبر؟ يعني في نمبر اقدر اعمل بيه ديفيزيون لكل النمبر؟ اللي هو مين؟ ال1. اي حاجه ديفيزي بار 1 ايجال لو même nombre. يعني 35 divisé par 1 égale 35. 325 divisé par 1 égale 325. يبقى ال 1 est diviseur commun de tous les nombres. أو أقدر أعمل division de tous les nombres sans reste avec le 1. طيب أي nombre est divisible par 1 زي ما قلنا et par lui-même. يعني أي نمبر أقدر أعمل له ديفيزيون بنفسه sans reste. طيب لو جينا مثلا نشوف اكزامبل صغير على الديفيزيبيليتي. مثلا trouve le chiffre manquant أو trouve le chiffre qui manque. Quatre 3 est divisible par 2.
طيب احنا قلنا عشان النمبر يبقى ديفيزيبل بار 2 لازم يكون نمبر بير. بمنتهى البساطة هحط مكان اليونيتي النمبر بير. يعني انا هنا اقدر احط 0 2 4 6 8. اي حاجة من دول هتخلي النمبر بتاعي ديفيزيبل بار 2. لو عندي مثلا 6 3 او 630 حاجة مش عارفين لسه et à la fois divisible par 2 et 3. انا هنا بقى لازم احقق شرطين اللي هما ان النمبر يكون بير وان السم بتاع الشفر بتاعه يكون divisible par 3. طيب نشوف الاول انا عندي هنا. يبقى انا عارفه ان انا هحط 0 2 4 6 8. انا عندي هنا 6 بلس 3 égale 9. ال9 دي ازود عليها كام بير فتبقى divisible par 3. يبقى انا عايزه ازود هنا يا 0 يا 2 يا 4 يا 6 يا اي حاجه من دول. طيب لو انا زودت 0 هيفضل ال9 زي ما هو وال9 ديفيزيبل بار 3. يبقى هزود الزيرو. لو انا زودت اي نمبر بير على نمبر امبير هتفضل الريزلت امبير. يبقى انا ما عنديش حل هنا غير الزيرو. طيب اكزامبل تاني. 540 حاجه 5 4 وهزود شفر et à la fois divisible par 2 3 et 5. يبقى انا هنا لازم احقق الثلاث شروط ان هو النمبر يكون بير يكون divisible par 5 ويكون السم دي شيفر divisible par 3. طيب ناخد بالنا بقى مادام انا عندي 2 و 5 مع بعض عشان يبقى divisible par 2 لازم يكون بير. divisible par 5 0 او 5 اليونيتي بتاعه. بس انا لو عندي اليونيتي 5 يبقى النمبر امبير يبقى مش هينفع اعمله divisible par 2. يبقى لازم النمبر divisible par 2 et 5 يكون اليونيتي بتاعه 0. طب هل انا عندي بقى حل تاني ان انا احط اي حاجة هنا غير الزيرو؟ ما عنديش. طب لو انا عملت 5 بلس 4 égale 9 يبقى divisible par 2 و 3 و 5 يعني divisible par 30. يبقى انا لما يكون عندي par 2 لازم يكون pair par 2 et 3 لازم يكون pair والسوم دي شيفر divisible par 3. 2 3 et 5 ما عنديش غير انه يكون اليونيتي بتاعه 0.